چکلا د دادی نراونیجی دار دار گاڑی نوی باز دا اپیل خواه و طول خواه میده تا افتا د موچ تیرا نجده دا خالتا د چترانا تر بولانا پیره چه تیرا رات دایشه دکا چه ذرا اون یا ذم مظلوم یا ذن تیپکو خولا نلارگایو خواه نواصلاو خولا ذا امن خولا ذا امن خولا ذا صرف ایس که دایشیو دا صرف دا غریجن که نا دا دا پا طولا پختون خواه که دا اعلان و کچو اطول تا خولا دا گیمو دا وشا چه و دکرل باس خطر نیرا دا دیر پیسه دالار آرس دا او خوستل باس نیرا و ماب کا دا کم تو تا بیایی چه ریاستا نیرا و ماب کا باس کچیره دا آمن و دا علاقه تا نویر کا دا تارگیت کیلی دا بند دماکه دا وکاره وی چه خدای کو دا مظلوم کم دا انسانیت دا گا پشتین دا وزیرستان دا دے بانی خورا دے راونا شوا چھ خدای کو ذتو بیائی سو پر دیچا یا بے دیچے چھو پو گیٹ مندے سارا کی بلا بلا نشتا خوش آزا ہونڈے میجو ایسو بولا تا کی خو بیا زورائی سو بینا رو بوسی زورائی سو بینا رو بوسی ویتا چھ دیر دا وکڑل ایس بیا گونڈر سارا وکا بیا دے پا دا پرشدنا دا دیلا چھ کیمی مطالبات دی اولاو دانوی اولاو نیرا دیر ویتا ور گڑاوی قائدت دا مسئلہ بھی بعض زدے تو سے ڈیٹ ٹیم رہو خوالا خو خالی دا دے تاوی آیا چکا زدے تاوی آیا ایس میں جاغ ہو کر چی تایری ہے پاکی کرک پا ایب لیب شو رہو نیجے کہے جا پا ایب لیب شو رہو نیجے نا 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 جاغ دے رہو نیجے کا نا رہو نیجے رہو نیجے کا نا رہو نیجے بلا خبر آوروا دا صرف تے دا دے پورا نہ دو در مرگ ورسوا داده میشنو پخ کوان پخ پتخادو چه که وڑی که مرگ که دا که سر مرگ که دا که ملک مرگ که دا که متبار مرگ که دا که عالم مرگ که دا